کہ نہ روگ ءَ من کار نی۔ بلے زحمت کشگ نہ پہ قوم بلوچ ہمیش۔ اے گپ درست، اے گپ درست۔ ہر کجام بات زحمت نہ کشا، اے قسمان نہ درست۔ واجہ اعلام موضع کتن، اساسنامہ ہست ایشتانا، بیا رد کن کہ اے واقعیت ہما فہمی کہ ہستی لازم بگوشی۔ اگر نزانیم، بگوشی ما نزانیم این سوال جوابا۔ اگر نزانیم، شبیه جان، شبیه جان، شبیه جان، من یک فکت تاریخی دو پیغمبر صلی اللہ علیہ وسلم نشتگ اتن صحابہ، حضرت علی ہم نشتگ، گوشی علی چہ تئی زمانگ اسلام سک ضربہ وا۔ گوشی پچے جوستش کو، گوشی لہتے چہ حب تو، لہتے چہ دشمنی با تو۔ آئی کہ سک دشمنی کہ ہمین اسلام ضعیف کنتے و یک کہ تر ہم با غلو وکن، سک باز غلو وکن، شی ہمین اسلام چہ بین بارتے۔ نو مئے دوستان ہم ما بجای کہ در حد یک غلو ہم بکنیں، این شی ہم شر نہیں، و شی کہ ہم دشمنی ہم باز بکنیں، شی ہم شر نہیں۔ میانی روی برخورد بکنیں، وتی قوم دیما بریں، یواش یواش، پلہ پلہ، ہرچین کہ ربط دیما۔ ولی شی کہ بیائیں در قالب یک کولمکی حسد کینہ یک بحث ہبری دور بدے، یا یکی چہ باز دوستی غلو ہم بکنے، شی ہم شر نہیں، چہ بازیں حسد و دشمنی ہم کار شر نبیت۔ شی باید رعایت بکنے، ہمیشہ اعتدال دیما۔ امیر جان، امیر جان، ما پنیر نوارتا، امیر جان، ما ہچی نوارتا، ما دقیقاً طرف ہبر چہ دپ در کہ امیر جان، کلمہ ای نویسی ما پہ ہمیں آئی مقصد چی طرف یک کلمہ ای ہبر ظاہر کن، شاید بری بری ما نگوشی، بلے بری بری ما الان درست دوستان زانم این عادت۔ ہبر چہ دپ در بی ما زانیں آئی ہدف چی، آئی چہ خطی روتی برو دیما۔ منت وار۔ ہچ بر نہ مار کودن فرض بکنے یا ایدگہ دوستان کودن فرض کنے یا لہتے وت سک ہوشیار ہم بفہم۔ شی دقیقاً رعایت بکنے، معتدل راہ بروے، وشتریں منی خیال۔ حبیب جان، امیر مشمے شریں براتے، منظور ہچ نیست۔ منی شریں براتے، منی عزیزے، بل من چیزی نہ گو، من چی بدی ہبری کو، من گوشگ حد آئی مقصد چنی ہبری دنبال کنگ ات، لوٹگ ہدف دنبال بکنتے۔ من جواب دا تمام برا۔ نہ، ہدف نہ تو علم نہ، نہ، ہدف دنبال کنگ۔ آقا جان، اید حلوا بہر نہ کنن۔ ہچ کہ حلوا حلوا نہ کنتے۔ ہر کہ یہ ہدفی دنبال، دقیقاً یہ ہر یک کہ دنبال یہ منافع، جامعہ مذہبی وتی منافع، ہر یک کہ کار کنگی، بلے زمانے کہ ہبر زانگ بی، ما زانو اے طرف چی لوٹی۔ امیر ہچ پیمیں منافع نیست ہیں، عبدال جان۔ اور منافع نیست، چی ہنچی جواب دنت گجر، گجر زنه و چا، ما چوکی فرض کتا کہ بگوشی مارا عذاب نیست، می عذاب ایر بجا، ای چونی ہبری؟ اے نزانت، نزانتگی، ہمشی جوستی کو آیا۔ کئے گوش نزانتگی؟ اسلم جو کئے گوش نزانتگی؟ چہ من تو استاد ترے، سالان سال ای مرد عذاب۔ مگہ بی کہ مزانتش؟ ای چونی گپ کہ ما شما یا نزانتگی، ما شما بلوچی برخورد مکنی۔ شر، اے بحث تمام کنے شرط برادر جان۔ ہمے طنز و ہمے چیز ہمشا واژ نہ، اسلم جان من نہ دات۔ علی جان شد، چہ من دستا شد، پدا من نتوانم جواب بدم۔ من دستا لگه در بو، نه؟ پروا نه، پروا نه۔ نو نبی۔ کوئی مشکلی چیه؟ رنده واتساپ من باش، نه، شر، شر۔ مرچی جنگ و درو زبانی گند، شعر و شاعری وڑ من نگند۔ معلم جان، گوشے نیک بات کہ بوان داستان، بوان قصہ نیک بات۔ تو صلوات کنے نہ یا کہ جالا جست کن جواب۔ اور یا کہ یہ مارا چہ طنز ما طنز کاری جواب مدی، میں دل ایر نکن۔ واقعیت جوابی مدی، زور و نہ، نہ یا کہ شما جست کن، شما جوابی بدے کامنت تو کن۔ جست ہے کہ کئے برز جست کن۔ گڑا مرد برزاد ء من جست کو کامنت تو کہ نوشتگ ات، مرد جواب۔ اے خطایی بکارے۔ وت شے وتم جواب دے، وتم اوکے۔ جی، جی، تو دیوکی سوال کا دیرتری کاکا سوالے برا۔ وت شے، وت برے، وت، وت بدے۔ ما غازی و ما داستان و ما موتر۔ میر وشام دروت، میر وشام آتکا، میر دادشاہ موہ بدے شعرے واننا۔ تو کیسے ہوا عالم جان؟ وشام 3 ساعت ہم نشتہ، وشام روتگن شعرے نہ وانی، برو چی کن؟ مرد سلام نہ دے، بس شعر بانی۔ آواز کنے، مچون کنے، ششو بنے۔ جی درابات، توار نیست، من توار کار بدم۔ جی بی سی، جی بی سی۔ جی بلے۔ بے اوست ہر کس، بے ایمان چہ شہرا مئے در پرشتہ۔ چون بے قدر انت ساہ و جان چہ شہرا مئے در پرشتہ۔ شالا دوشی مرتیناں من گوں زردء ارمانا، دم برتگ من جی و جان چہ شہرا مئے در پرشتگ۔ یکے یاتاں چوگان انت، دومی کدہ سر ریچاں۔ وہدا مارا کتار جان چہ شہرا مئے دل پرشتگ۔ آسے زردا جمبور انت، انگت شپ چو تامور انت۔ کرنے گوستگ بیا مکن چہ شہرا مئے دل پرشتگ۔ ہر کس مارا ڈوباریت، ہر لوگا مئے گپ اندات، چے پش کپتگ اے دمکاں چہ شہرا مئے دل پرشتگ۔ زبردست، زبردست میر وشام۔ باز وش۔ ادبی دیوان ءَ من ءَ جستے ءَ، علم جان، تو ہمو چہبار کش کران ئے، اے من گوادر ءَ ہما کہ نزدیک ءَ، من چہ اسحاق خاموش ءَ جست کو و گوشتوں کہ تو واجہ اسحاق خاموش، تو واجہ کمال خان دیوان تو گپت، زاناں بلوچستان توکا جنین کہت ات کہ تو درستیں دیوان شعر و شاعری حساب کتاب درو مردین آدم کتن؟ یعنی بلوچستان، یہ دیم بلوچستان، آ دیم بلوچستان، آ دگہ بلوچستان، ما گوشیں سئے بہر انت۔ بلوچ و سئے چار دگہ ملکاں شنگ و تالان انت۔ گوشی، او ایشی منی پگرا نہ کپت، من تو انچو کار کنے، تا تجربہ است، دگہ رندی پہ خدا نام بچار، اگہ یارے مساوات بکن، عدالت بکن، کہ چار مردین یارے شاعری سالگرہ شما گری، من دا دو جنین بیاری، برابرش نکنی، شر دگرا میان چش کنی، من گوشی منا بیل انت۔ گوشی ما میر و معتبر ہما کہ زر مران دیں، ہما تصمیم گیری کنن۔ پدا گوشتی گو محرمانہ۔ من گو من نزانم، تو جودا بکن، گوشی باش، کوشش کنم۔ نوں چہبار من سرپدوں، ہمے چیز بئیگا انت، تو ہم وت زانگا کہ ہر وہدی جشنی و ادبی دیوانی بی، درو ہما قدیمی مردم، ہما پیرین و مزنیں شاعر انت۔ من چو سرپدوں کہ کسانیں شاعر ہا جنین ہاں۔ و زاہدان ءَ چہ، چہبار ءَ چہ، ایرانشہر ءَ درو استودیو تنوکیں 24، 25 سال کستر کسانتر جنین ہستیں، نوشتگ کتاب متاب بس و پلکن چیرا انت و نہ چاپ کنگ ءَ النت، نہ چاپ بہ نہ زرش ہستیں۔ ایشان کتابانی واسطہ کس چندہ نہ کن۔ چو مزنیں مردمان چو واجہ عابد آسکانی انت یا دگہ بازیں ہست، شانی واسطہ کتاب 20، 30 دانہ چاپ بوتہ، پہ گریبان و بے وسان کہ جنین آدم، اولا کہ جنین انت، دومی حسابی کہ و تازہ نوک باہند انت، شان کس نہ نامے گری، نہ ہائلائٹ با، مخصوصاً چہبار گیشتر، چہبار تاریخ یا سرگوست پہ بلوچی زبان کم کہ چہ نسبت بہ پہرہ، پہرہ نو دیمان، بلکہ بہ چہبار پیسرا شروع بوتا۔ یہ ادبی زبان بارہ و انجمن چیزی میزان۔ نو شما کہ بودانی کم کوشش بکنید جنینا کم کہ ہائلائٹ بکنید بگفتے بلوچی۔ منتوار شما کہ من گپ جت۔ تئی گپ برابر انت واجہ رسول، من یک گپے تئی گپانی رند کناں، تئی گپ بالکل من تپاک کناں۔ انی مارا گونڈیں شاعر جنین باں یا مردین، زبردستیں شاعر ہستی، ہر دو نیمگ ءَ۔ بلے اشان نام توار نیست، اشان یا گندے مزنیں مردمان چک مادر۔ یک نامش استاد و ایدگر آدگر نہ۔ اشان بلکہ ہچ گندگ مہ بنت۔ بل گندے کل دگہ یک مزنیں عمر مردمی یک استادی نامی کشتگی دری برتہ، آئی نام توار ما گیشتر گندے۔ ہرچی تو کہ بازی استادی کردن کہ استادی نہیں، کوئی استادی کرد۔ ما باز گیشتر زانن لبزانک۔ بلے ما گندگ اے چیز یہ کہ بالکل گندگ نہ بنت۔ اے بژنی۔ جوانا بگوشم جان کار کنگا، ہنو یک کلیپ کئے بچار شبیر سید کئے، ہنو یک کلیپ دراتکا وائی وانگا، وری جنکیاں کسانیں وانگا۔ نہ، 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 مئے گپ اے نہ، کار دیگی۔ گوشاں آپ میدان دیگ نہ۔ میدان تو زانے، جامعہ پدا چلے کشور اسلامی، دوم شی کہ پدا یہ جامعہ مذہبی۔ اگر ہر چی تو بکنے، یواش یواش پیدا پیدا۔ ہند مثلاً تو نہ، نہ، اصلاً آ جنین زانا، چون زانا، یا پرگی جنین زانا۔ من گیشتر مردین گپ کنم، مردین وارد نوجوانی، جوانی، شاعر ہست، زبردستی نویسندہ، نہ گندگ نہ بنت، موہ دیگ نہ بنت۔ من گوشم جان گپ ءَ تئی اتفاق اوں۔ بلوچ جان من دیر دات کہ بلے من گندگ اوں کہ من فکر کنوں کہ بلی جامعہ مذہبی ہے۔ بلے من گندگ اوں کہ ہمے ہامونی نظام چیے؟ گندگ اوں کہ یک برنامہ گزاری جن مرد، من نام شموشتگاں، ہمے جنین ہمودا تلویزیون توکا خبر کرگا۔ سراوانی مردمان تحصیل کردہ، من نام شموشتگاں۔ چوش نہ کہ تو گوشے اسلامی جامعہ سرزمین جنرل، ہمے مردین آدمی کہ ایشی وتی ارث کتا۔ مزنیں وت ناماش نگریں، من وتی سنگت دوست ناماش بگریں، نارضا باں۔ ہمیشہ وتی ارث کتا، ہر وتی جمہوری اسلامی بودجہ چیزی دنتے، ہمے چکان پنتی، زورنتی، وت روان برنامہ اجرا کنن، تو یدی مادی کنن، بس تمام بو۔ و جنین ہست، بل یہ کار کنگ لوٹیت، مشکل ہے۔ ہمے مردم کہ بودجہ نیتے، ہمیش وت چے کنن؟ علتش۔ تلویزیون تو بچارے ہامون ها، تے بلوچ جان تو باقی دیرتر درات کہ من دیت جنکی بچکی جن مردان سراوانی ہاں، بلوچی شہر بل کوشش کرگا، ہلگا، انچو بود گپ جنگا۔ و یہ چیزا لہتے کار فرہنگی زمانے کہ مد بو، یہ واجہ کارا رحمت اللہ بگفتے، براتی ہم نشتہ رحمت اللہ نہ لوٹت، بلے ایشی یک چیز، یک بلوچان جہدا مجبور کو رحمت اللہ، واجہ زانت کہ ہمیشہ رحمت اللہ نامہ گری و نامی گریں چتریں۔ رحمت اللہ مجبور بو کہ یہ ریفورم قبول بکنت کہ بلوچ بیان شعران بوانن، نوار پخشن، جنین چہ مردیں، کم و گیش۔ ہمیں بانو کہ کئے ہمشی قدیمی وانوکی ہمشی زہیروکی وانت۔ وشی نام کسرکندی نام شموش و نامی بی وشی زہیروکی وانت می ساگر علت وانگا علت، بلے ہمیں مردم ہمشا قبضہ کتا۔ کہ بدن ہمشی ہمیں دیگہ کہ شاہرخ، شاہرخ۔ شمشاتون، ہو، علت، علت۔ و منی مقصد ادبی پڑے، کتاب و نویسندہ و ادبیات ما ہستیں، جنیک من زانوں، و نویسگ کنم، بلے یہ آرگ با، ہائیلائٹ کنگ با، ما گفتے بلوچی، ہمیں شاعر کم کہ یار، 10 رند وترا، یار رندی دو جنین برن گو۔ کمک زاناں بلی کمک بیان دیما ترسی بپوشیت، بر بکنن، تشویق بکنن، نکنن۔ ہوشام جان، تو مچے جوانان دیگہ چابہار ہر سال برگزار بوگیں استعداد یابی شاعر بلوچی، ہم جوان کسانیں بچے، انچے انچے گٹ اود استعداد یابی بی و رند روان تا ہمیں پڑ کار کنن، پچو اود استعداد یابی بی زانگ بیتے، شرکت کنگا برنامہ ہستیں کہ ہمیشہ چابہار بوگیں، ہر سال ہم برگزار بوگیں۔ محمود بوتگ، یہ جون چیز بوتگ۔ چو اگہ ہم ما دراتگ و یہ 5، 6 سال ادامہ ہی ہستیں، ہمیں سنگت ادامہ دئیگا۔ اود گروہ تشکیل بیتیں، مسابقہ ما، چو مسابقہ وڑ جائزہ تعیین بیتیں و جوانان یاں شرکت زورن، پدا آ جوان کہ برگزیدہ بن، او بشا زانگ بن، پچو اود موزیکدان نشتگن، زانن سورہ، پچ داور ہستیں، گروہ ہر کجا کہ برزی ہست، رند وارد ہمیں بازار بیت، کار کنت۔ چی استعدادیابی ہست، یہ چون چیز تو چاوا۔ بلوچ جان، مقصد موزیک نہ، یہ ادبیات، نوشتاری، شعر، نظم، نثر۔ من گپ کو ہوشام جان، نہ، من گپ کو ہوشام، تئی گپ من تپاک ہوں رسول جان، تئی گپ من اتفاق۔ بلے یک چیز دگہ ہم ہست، ہن رسول جان، ملک ہنچوشیں کہ مثل آ قدیما نہ کہ نوار ات، سی ڈی ات، بازار ات، ہنو نہ، ہنو انٹرنیٹ ایں، کیسٹ زورگے نے، سی ڈی زورگے نے، شاعر حمایت نبی، موزیک گروہ حمایت نبی، درد جامعہ تو پدا موزیکان ہچ کس نزوری گوش ندار، ہنوگے جوان درو رپ انت، ایدگر آدگر انت، ڈنی، گجری، ہندی، ارزانیں انٹرنیٹ ء توک موچ کہ زر نہ لوٹی، ہما نیمگ رون و شما اشمیگان ہن حمایت کنولی۔ آ قدیما چار موزیک والا دکان ہست، حمایتش کو، بخاطر ہما وتی سود، آ دکاندار ہم بخاطر ہما سود ات، بلے نو کم کم، کم کم آ ہم شت انت، آ ٹیم اگہ برابتینے، اے ہشت چوکیں 50، 60 دکان ہست ات، بلوچی موزیک پخش بوتا، سی ڈی بوتا، کیسٹ بوتا، شنگ بوتا، دنیا مچ بلوچستان ء تو نا۔ انو ہما ہم بند بوتا۔ کم کم جمعش کو شد، دیت زورگ نے نا، زورگ کہ نیست نے، گڑا یہ پڑا ہم یک کم کہ سختی ہے نا، شی ہم ہست نے، یہ قسمت مالی شم چار۔ ہنو بچو۔ بیگاہ ہمیں گپ چار نویسندہ دوشی گپ علم جا، جوان یہ 80 کتاب چاپ کتا، ما 80 کتاب اور زورگ نی۔ گڑا جوان دل شکستہ بی نہ، پد ہما نویسوک، ہما شاعر دل شکستہ بی۔ اشی ہم بالکل من زاناں صحیح ہاں۔ تو انچو نوار والا ہیں کہ کراچی کی دکان تھا، کراچی یا تربت ہے، چابہار ہے، ملک۔ بلے آ نوار دور ختم بیت، انٹرنیٹ میموری، موبائل، واٹس ایپ، دگہ آ دگہ طرف نہ، اشی گنا مشوے لبزانک کمکے ضربہ وا، شاعران ضربہ وا ای زمان۔ اور مثال گشندہ شعری جت یک کیسٹے 10، 12، 15 شعری مان کو، سی ڈی یک کیسٹے یا۔ بہرحال شعری پہ بہای زور شاعر۔ ہنی شاعر باید پول بدات، خوانندہ نی شعر بزن۔ پدا چی خوانندہ ہم ہے، آئی ود اسٹوڈیو زر دے۔ آئی ای زر چوار دات، مجبور چہ شاعر۔ ادا شاعر دو چی بی، ادا شاعر، شاعران چیر ترن۔ شاعر، شاعر اگہ جوانی بی شر، کماشی بی شر، بہرحال ہر کس۔ شریں شاعر پول نیست۔ یا کہ دگہ انچیں در کیت وتی یک معمولی شاعری یا کہ رو دگری کرا یک شاعری گوشی پہ منی نام بل۔ و پول دنت، شدان یک خوانندہ یا کہ بوان۔ و شریں شاعراں چیر تر نہ۔ اشی ادانگہ مئے بلوچستان انچو زندگ نہ انت کہ آ رودراتکی بلوچستان سک باز شاعری وت گیشتر زندگ انت چہ مئے نیمگا۔ گوشاں قدیما چلی جشنوارہ نیست، رسول جان، یہ دگہ آدگہ نیست، بلے بلوچی آروسی ہست، دیوانے ہست، سنتی ہست، چوکش سنت کتا۔ اے دیواناں بوتگ، شاید ہر پیم بوتگ، شاعر حمایت بوتگ، کم بوتگ، باز بوتگ، داتگش، برتگش، دلگوشش کتگ۔ انو یکش یک ملایی بوتگ اندرو، بلا استثناء۔ اگہ قول وکی ہمے روستا من گوشگ ارشا، اگہ یکے شاعری بیارتے، آ ملا پیسر نکاح وانینتگ، پیسر چہ آروس داتیت نکاح وانینی کہ شاعر یاری۔ اگہ نہ، نکاح نہ وانینہ۔ نو آ سالونک شوشتگ یارتہ نندینتہ، ملا نے نکاح بدہ، مجبور بشی دگہ ملک چہ روستا کہ دگہ ملا ء بیار کہ نکاح بوانینی۔ یک۔ دومیش این آ ٹیم ہزینہ کمتر بوتگ، طرف گو 70,000، 80,000، گو 100,000، شاعرش یارتگ، آ دلگوش بوتگ، دیوان دیما شتہ۔ انو تو میلیون میلیون بگوش، ہزینہ پورہ نبی، ہما گروہ موزیک نہ، نزان ڈولی نہ، آدگر نہ، تے بیا 5 میلیون بدے، 10 میلیون بدے، 20 میلیون، ہم غریب دات نہ کن۔ یکی ہم ملائی کار راحت کتہ، مئی شمئی شاعری زندگ بو، پیسر ہمیں دیوان بوتگن بلوچی۔ آروسے بوتگ، شادی بوتگ، ہر پیمیں نیمانی آ دیوان برجاہ دارگ بوتگ۔ ہنو یہ رسم گار بوتگ۔ پنی چار دانہ جشنوارہ ہم ہزینہ قول رسولی کہ باید ہما روان کہ سیستم واصلہ نہ بحث شی۔ ما شما وتی ہما سنت گار کتگ۔ شما این شپی ارادہ نیست این کسے گوش کنی؟ نوکی ما شما دوشی آرام جان، گوش کن، آرام جان جوان زنه کہ منو چی بزنه یا؟ بلے ویل نہ۔ موضوع تقریباً موضوع یکی ادبیات و زبان و قصہ بلوچی زبان بارے ہیں۔ حالا آئی بوانی تی شعر بن و بلوچ والے گوشا ور کریں ہم حساب یک، ایشی ہم تو قصہ حساب کرے لکے بوان تی ما گوشدارو کہ بلے گوشا ما ور گوشا تی ور منو۔ چی تئی ہبر درست انت، انچش ہمے دابے من چیز 100 درصد قبول من چو گندگاں کہ ہمے شریں شاعر چیر ترگا انت، ہمے شاعر مجبور انت لاپی شعر کہ بندن تا شاعر واننت، شاعر مجبور انت زند گوازینگا۔ و انوگیں چیز درو در رابطہ با سیستم شبیہ ہبر انت کہ شما ناراحت بی، سیستم سرمایہ تولید برای فروش و سود۔ ہما شعر جنت، شاعر بالا تولید کنت در بازار دنتی کہ فائدہ رسیت۔ یہ شعر مبارک قاضی اگاں یا شریں شاعران شعراں کچ پوست ندایت۔ نو مردمش نجننت۔ دیگہ قصہ واناں بواننت، مارا اعتراضی نیست۔ ما دیگہ دنیا درست نشتگ انت، بلکہ واب کپاں یا کہ در آگ راگ ہیں۔ ما تیار پہ گوشدارگ ء قصہ شروع کننت۔ السلام علیکم۔ جان جوڑے کرتے، سلامت۔ وعلیکم السلام، داتا، وعلیکم السلام۔ جوڑے، ما ہما نشتگیں دیوان ء کنگ ء گپاں نہ۔ دیوان کار نہ۔ مئے واجہ کماش تو واجہ مکران صاحب۔ آؤ ما کہ نشتگیں دیوان شعر والا پس مارا۔ قلندر خدا۔ بزگ ء توار۔ کسانی پیر بوتیں۔ چہ کسانیں زند ء سکیاں کہ بڈ و بار بیت، کسانیں زند ء سکیاں کہ بڈ و بار بیت، دائم ماں ظلم ء سیاہیاں گمسار و گار بیت۔ روچے سر ترپیت چو آسمی پل ء دل ء مراد۔ روچے ترپیت چو آسمی پل ء دل ء مراد۔ روچے اے آس و انجریں ڈکال بہار بیت۔ روچے اے آس و انجریں ڈکال بہار بیت۔ جمبور بیت ہمک کسا وت واجہی ہاک۔ جمبور بیت ہمک کسا وت واجہی ہاک، ہرچنت کہ شپ گلامی ء سیاہ و تہار بیت۔ ہرچنت کہ شپ گلامی ء سیاہ و تہار بیت۔ ظلم ء ہمک نشانی ء ملیت پتار دنت۔ ظلم ء ہمک نشانی ء ملیت پتار دنت۔ مہر و وفا و واہگ ء توپان و ہار بیت۔ مہر و وفا و واہگ ء توپان و ہار بیت۔ جرسیت جہان ء کنڈ کنڈ ء بزگ ء توار۔ جرسیت جہان ء کنڈ کنڈ ء بزگ ء توار۔ سرداری ء نشان ماں ہاکاں ہوار۔ سرداری ء نشان ماں ہاکاں ہوار۔ واجہ پیر بخش پیرل شعر ء۔ نی منا پریشان مکن۔ مفت ناحق ء منا انچو پریشان مکن۔ مفت ناحق ء منا انچو پریشان مکن۔ مہر سرریچیں دل ء واہگاں آسان مکن۔ مہر سرریچیں دل ء واہگاں آسان مکن۔ پہ منی راہ ء مدے سک وتی آسی چماں۔ پہ منی راہ ء مدے سک وتی آسی چماں۔ پہ منی اوست ء وتی دوستی ء قربان مکن۔ پہ منی اوست ء وتی دوستی ء قربان مکن۔ چو مہ بیت مرتگیں دل آسمی پل ء بترپیت۔ چو مہ بیت مرتگیں دل آسمی پل ء بترپیت۔ بترپیت۔ چشیں داباں، چشیں نازاں، چشیں تالاں مکن۔ چشیں داباں، چشیں نازاں، چشیں تالاں مکن۔ من نہ اوں وتگڑیں مہرانی اجوکے پہ من۔ من نہ اوں وتگڑیں مہرانی اجوکے پہ من۔ دوستی ء پیشی ء سوگاتاں چشیں راہ مدے۔ دوستی ء پیشی ء سوگاتاں چشیں راہ مدے۔ ہر برا ہاک جگر سوچیں آمویگا بن گرنت۔ ریگا بن برن، بنن، ہمو ریگا بنن۔ تو وتی وشیں درہباتاں چشیں راہ مدے۔ تو وتی وشیں درہباتاں چشیں راہ مدے۔ کہ تئی وشیاں وشیں وتی بنمال کناں۔ چون تئی وشیاں وشیں وتی بنمال کناں۔ من کہ ہر ڈول ءَ وتی وہد ءِ تباہی زرتگ۔ من کہ ہر ڈول ءَ وتی وہد ءِ تباہی زرتگ۔ چون باں دائمی تئی واہگ ءُ مہر ءَ رژنا۔ چون باں دائمی تئی واہگ ءُ مہر ءَ رژنا۔ من کہ ہر رنگ ءَ گم ءُ رنج ءِ سیاہی زرتگ۔ من کہ ہر رنگ ءَ گم ءُ رنج ءِ سیاہی زرتگ۔ تو نادان نہ ئے، تو وتا نادان مکن۔ تو نادان نہ ئے، تو وتا نادان مکن۔ مپت ناحق ءَ من ءَ اینچو پریشان مکن۔ مپت ناحق ءَ من ءَ اینچو پریشان مکن۔ منتوار۔ انوں ما یکی واناں۔ زبردست۔ اجازت ہے؟ ہاں، واجہ بوان، بوان۔ دادشاہ بلے تئی توار شر نہ، ہمے تئی ایئرپڈ تو بدل کتگ انت۔ جہان تو۔ ہاں۔ ہاں۔ اول واجہ علی ءَ سلام گوشگ ءَ۔ واجہ علی چون ئے؟ جوڑ ئے؟ درود شبیر جان، درود۔ دل وتا سرجال مکا، دل وتا سرجال مکا، ارس وتی پیشدار مکا۔ ارس پہ لگی پروا مکا، جذباتی بو کوکار بکا۔ دل وتا سودا مکا، حقیقتا تو گار مکا، ترس وتی توکا مکا، جذباتی بو کوکار بکا۔ چم وتی بندن مکا، وت وتا زندان مکا، دشمنا ہندن مکا، جذباتی بو کوکار بکا۔ چاکر بلوچ ءَ تو یاد بکن، غریبان ءَ پاد بکن، ہرچی ظلمے بسوچاں، دنیا ءَ آزاد بکن۔ جذباتی بو، کوکار بکن۔ جذباتی بو، کوکار بکن۔ منتوار واجہ۔ زبردست، شبیر جان، زبردست۔ منتواری واجہ بلوچ۔ واجہ منتوار دیوان برات عزیزاں، من دگہ چہ شما رخصت کناں۔ مچ و درائیں برائیں شر نہ، شما شپ وش و دراہ و سلامت بی، وش باتی۔ باز وشیں دیوان ات۔ مہربانی واجہ، اللہ پاک۔ منتوار شمئے۔ باندا انشاءاللہ پاد بیاین رب العالمین۔ شبیر جان ناراحت بو، ما دعای کنیں۔ وشیں روچے بات۔ تو آزادی دعا کنی۔ او، تو چی وش قربان، من تئی ملک یکی۔ باندا وشیں روچے بات انشاءاللہ۔ روچی دراتیں۔ ما دگہ چیز نلوٹیں، باید روچی در بیاتیں بس۔ شما شپ وش و سلامت باتی۔ زندگ بی واجہ رسول۔ ہاں، واجہ براتاں۔ عبدالرؤف کجا شو؟ عبدالرؤف شو، تی کاپی ماپی ہیں رند والے۔ واجہ شودا کاپی، کاپی واری۔ کاپی واری؟ عبدالرؤف شو۔ ہاں، انچو جاک جتا مجبور کاپی ماپی ہیں، بوان۔ انچو جاک واش۔ شہر رفیق ما کلاس 8 بیتگ و ہما وہدی من آرزو بیتگ من بلندگو برسی۔ نی شکر اللہ کہ من رستہ۔ انی مرد 40 سال ہیں، آ وہدی بیتہ 12 سال۔ تقریباً تو اگر 28 سال روچ 3 ساعت ہاں ضرب بکنے چیچک باں۔ قریب قریب تو بگر ہر دمان اگاں ہوار بکن، من جتگاں چیزے حدود 3 سال بعد مستمر ہبر بکن، یعنی نفس مکشی اصلاً۔ 3 سال ما شما بنند، 3 سال، یعنی شپ، روز، بیگاہ، گرم، دور، 3 سال بہ صورت مستمر آئی ہبر بکن، ما شما گوش بدار، ہمیچو ما بدہکاریں، شریاریں۔ یک کئیت ایں، آئی محبت ایں کہ روچ 2 ساعت، 3 ساعت تہنا ہبر کن۔ پدا رو شاباش با۔ اگاں پاکیں حق ءَ اتک بلوٹی اصلاً ما شما سک، سک، سک نوش بی، نوشی حالت تو کپے۔ سک وامداری ما شما۔ سک۔ سک وامداری۔ زبردست، نما حساب جا، نما یہ سال انگوشتی حساب جا۔ مثلاً سالی 365 روچ، تو 165 روچ ما ویل 200 روچ بزن نا۔ 200 ضرب در 24 ساعت، بنت 4800 ساعت یکیں سالے نا۔ ضرب در 28 پر بکنو، 134400 ساعت، 134400 ساعت ہبر ما یہ واجہ بدہکاریں۔ تقسیم بر 24، 5600 روچ مئے واسطہ ای بعد ہبر بکن۔ 5600 روچ تقسیم بر 365 پدا بکنیں۔ یعنی من نکتاں۔ تقسیم بر 365۔ مزنیں عددی بسکیں۔ یعنی چیزے حدود 15 سال کہ بعد اشی مستمر ہبر بکن باید۔ ما 10 سال، 12 سال تقریباً ہمیچو ما گوش بداریں۔ و انی نوکی 2 سال نندنیگا نا، دیگہ حداقل یعنی 8، 9 سال ہر روچ اگاں صبح پاد بے ساعت 6 ءَ تا آدگہ صبح ساعت 6 ءَ، 10 سال ءَ دیگہ بعد ہبر بکن، ما شما گوش بداریں، تازہ ما شما بے حساب بیں گوں شہریار۔ نتیجہ گیری ایش کہ ہچ پیمیں انتقادے مکنتے مردا، ہچ میاری پر نی۔ گوں مرچیگیں ہبر آئیگ، ما و کلاں یقین بیتوں، ما زانت ما فی الحال ما رکھاں۔ یہ تاوان کہ مارا دئیگ لوٹنت۔ ہاں، یہ تاوان کہ مارا شمارا دئیگ لوٹی، قول وشامگا یہ بلا من رضا و رحمت اللہ گردنا بدیں، تاوان ما شما بدیں، 10 سال کم از کم۔ برین گوش بدن۔ برین آبلوک چنچکن، برین آدگران چنچکن۔ مثال دو آئی، مرا دو پورا بوت یا کہ دیگہ۔ ہاؤ۔ بلے باتاور ہمدا لیتی بادشاہ یک 10 دقیقہ پیش۔ انگریزی پورا بوتا، انگریزی پورا بوتا، چی ہے کہ انگریزی ہے کہ میکروفون دوئیں رستگاں تے۔ سیمی بل مزنیں سنگے چست کتا۔ اور دوئیں چو سباکی انت۔ اچھا، دادا، مردک مک بدل والی جورابی لاٹی روت تو زان مشوی خیر نہیں۔ میون کماش بیزار تو، بابا، ما گوش کار کنی، تو حالت بکن، کس ناش کن۔ اردو شعر ابتجا کے۔ شہر گڑا بیچارہ مارال چی گوشی؟ مارال دوشی وجہ ہمیں جاہ رسے کہ ہما جنک لوگ آتکگ ات۔ پریا گوشت، من برے کوٹی ءَ واپس ات وغیرہ وغیرہ۔ آ بلے من پاٹتاں کمو دیمترا بورتاں تو تقریباً تو بگر بازیں جاہے من دیما۔ خلاصہ، گوشتے کہ بیا کہ ہم پس مورتگاں تو سانسا ہون وتگاں سچن جان تو جنین گو پرچی مجانتے کہ گجر گڑو باں چی دانت پدا گوشت تو برو جنک گڑا گوا مارا لگوا۔ بلے اولا من جست کنیں، یہ برات کہ نندو کم یارا، یہ گوم تیں دوشی پا۔ کئے مارال کسے گون نہ بیتا، ہر کس گون نہ بیتا، دست چست بکن، نندوکیں واجہاں چا۔ دست چست بکن، ہم بٹن ءَ بجن، برز آیگا کہ من بزانیں چنچو نفر اصلا نظام چی گوشگا۔ میر گوریچ بس نظام۔ میر گوریچ بلوچی کسے ایشی واجہ بادپا رجانک کتا۔ کسے جنک مارال، مات مہتاپ بلوچی، شاہ رضا شاہ زمانگا۔ مرد و مچی زندان انت، پتی نی جند آتکا تری نیمگا پت گوارگ ہمدا زندمان گوازینگ، ہمدا لہتے سری اتفاقات حوادث سرا کپیت کہ ما ہمشہ وانگاں دیما برگاں۔ چکا ما گیشتر ہیں، بلے ما چو مختصر تر گوشت بزانے کہ خلاصہ، جنین، نیم جنین کی گوشت تو مارا برو جن گرا واپسو۔ مارالا گوشت، مارال تمبو شیپ گپت، برکیسا درچک چیرا سترنگی پر دات، ہمود نشت۔ نڑی من رسوان تا ہمشہ ما خیالات تنت۔ گوشتی کہ یہ کرنان کرن شتکیں تلاری و یہ نہ۔ کدی گڑا گوشی، دل پریشان گمان دو دے و جنینان درمیان بلکس گڑا ہما ات کہ پیش چہ یہ دگراں ماتمی ات۔ ہاموشیں ماتمی، وتی تہے ماتم۔ گوں وتا ماں شپا ہلوتے کتگ ات، پہ ہر کسا اندیشناک ات۔ آئی ء گمان ء کشار ء بار و ثمر چتو زیات دیم دوشی وانت۔ نی خیر رسیت ہم ہمے جاہ گوشی کہ مات ء سر درچک کنٹ ء تکاو دات، جہد کت لنٹانی لرزگ ء بداری، پہ ہمشی لنٹی گرچت انت، مقصد گست انت۔ و گوشانی دیما دور دات، سریگ مقصد گوشان سریگ۔ دیمی مان پوشت، گوشئے کسے چارگا اتی۔ آئی ء نہ لوٹت دگہ چمی بید وتی باطن ء چماں آئی ء رنجوریں دیما بگندیت۔ دیم ء مان پوشگ آشپتگی و ارس ء وہدا مئے جنینانی ہیل انت۔ بلوچی حساب کتاب ہم وداں تقریباً، بلے پریشان انت، دیما مان پوشن جنین۔ گریوگی ببیتے یا گیمے ببیت، نہ لوٹاں کسے بگندی۔ مردین انچیں رومال دیما دیں، چادری چیز۔ تقریباً بلوچی ماحول کلاں، تقریباً 100 فیصد بلوچی ماحول ہے۔ دیم ء مان پوشگ آشپتگی و ارس ء وہدا مئے جنینانی ہیل انت۔ بلکیسا وتا چہ شپ و گیابان ء چیر دات۔ بلکیس میر گوریچ یا جنینے کہ کماشیں مرد نامی کلمیشی انت، اے قبیلے توکا زندگی کنگا انت، پس چارینی۔ جنکے کہ مئے فلم ہیرو ایں، جنک نام مارال ایں، مارال پت و دشتار کہ زندان ایں و ملکی ڈوکال بیتا پس مرتگ، آنی آتکا ہمے و تری گورک نام بلکیس ہمیش میتگ۔ یہ بلکیس سہ چار چوک ہے کہ گلمان دی، پیرمان دی، نشاری آتے، جنین چوک وغیرہ وغیرہ۔ تو گوش بدار رند فہم ہے، گوشان کن خدا۔ خلاصہ، صبراہو تمبو ء زیور و ماہو کش مکش ء لیٹتگ و انچو آگاہ اتاں۔ زیور ماہو، زیور ہمشیں و گل محمد جنیں، بلکیس یکے نشار انت، گل محمد ہمچو ہمے مردیں کہ مارال پستے سرا بچکو گوشئیگاں حصے انچی کورہکی ہستے۔ درست بی بل نزان انگہ پست۔ زیور ماہوک کش مکش لیٹتگ اتاں۔ ماہوک بیگ محمد جنی منی ہیالا آدگے، بلکیس آدگے مردیں چوکے۔ انچو آگاہ اتنت۔ زیور ء وتی اشتگیں چم شپ ء سیاہی ء تمبو ء سک داتگ اتنت و ہر ادناہیں پیشامد و دماناں اندیشی کت۔ ہیال ہیال سرا پری کت و گمانی گوپت۔ ہیال کت و گمان گوپت۔ ہیالات گوپت انت سرا۔ بلے آئی ء ہیالانی بنجل مرد اتی۔ بلے آئی ء تمام خیالاتان ہما جڑ اصلی آہنڈ آئی مرد ات۔ کئی؟ بزاں زیور ءِ مرد کہ گل محمد۔ کجام مرد؟ ہمشی کہ مارال ءَ دوست بی۔ گل محمد ہم مارال دوست بی، دوشی من کلام زاہدانی ہم تشریح کت شما واسطہ کہ چی واسطہ دوست بیت ترک ءَ۔ تشریح کسے اصلاً زان چی من پدا نوشنی تشریح۔ کسی پہ ما تشریح کن اصلاً یاد ہے؟ ہاں۔ تو گوئے سفر۔ خلاصہ، آن وجہ عبدالرؤف شان، عبدالرؤف من شان انی شروع کن۔ مزن تو کار۔ گوشی واجہ، واجہ بزرگزادہ جالا درود درہبات وشات کنیں۔ واجہ سردار تیمور خان انچو۔ گوشی حیالان بنجل ہمے زیور ءِ مرد بیتی۔ یہ چہ شک و ناایمنی ات کہ، یہ چہ شک و ناایمنی ات کہ آئی ءِ پگرا پیداک بیتگ ات۔ دلا گوشیں کہ پرچے چشیں شکے من دلا پیدا بیتگ۔ پہ گل محمد ءَ چہ چیزے بدل بیگ ءَ ات کہ زیور ءَ پہ چماں ندیستگ ات۔ ندیستنتی، بلے آہانی ساہگ ءَ چہ دیر چو تہاریں دنزے مارگ ءَ ات۔ ندیتی ہچ خطائے چہ گل محمد ءَ، بلے ہمے حس چو یا حیالی ساہگے دیر ترسناکیں حیالے کہ اناگاہ من مرد ءَ چہ من دست ءَ یکے بگری، احساس خطر نہ کنگ ءَ چہ کیا چہ مارال ءَ گندگ ءَ کہ مارال ہم کم متمایل ایں، گوشگ ءَ دوست بیگ ءَ، آئی ہم دگہ چمی چارگ ءَ مارال ءَ۔ چو یا عجبیں حسے شان درمیان ءَ، آئی یعنی ترسش جان ءَ کپتہ۔ پرچی رقابت کت نہ کن، نہ شررنگی ءَ گوں مارال ءَ، نہ جوانی ءَ۔ مارال نوگلیں، یعنی چوکے آئی ءَ 35، 36 سال عمر ایں۔ پدا گل چے بیتا، سروزامے بیتا، جنوزامے بیتا، مرد مرتا۔ گل محمد ءَ نی گپتا۔ خلاصہ نی ادا رقابت تنگ آتکا، نی پریشان ایں نا۔ مرد آتکا حس کن کہ من از دست دئیگاں۔ پدا اے مارال کہ آتکا، پناہ گیر آتکا، وتی ملک ڈیہہ ڈگار ویل داتگ، پت بند ایں، دشتار بند ایں۔ نی حس خطر کن۔ پدا ہچ من بزیت بابا، من بدبخت بو۔ جنین ترس مستریں ہمیشہ ہمشی نا۔ ہر جامعہ ءِ توکا، یورپ، امریکہ، من چو نہ، بلے مئے شمئے سنتی جامعہ جنین مستریں ترس ہمیشہ وتی مرد از دست دئیگ۔ سک، سک دلاپ ایں۔ من شہر برا منا یلو دات، من منی حال دات کہ بند بیت، فیلتر پروش منی۔ من مجبور آں چالو کناں، اناگتا من یلو مدام تو۔ ہاں؟ توار پیداک۔ انی پیداک من در چانڈے اناگا۔ خیر در چانڈے، چانڈے تے گڑا۔ ہست، ہست۔ گندگوں کہ بند بی بلے۔ تیار آیگا، من گندگوں کہ جنگ نپسوک بلے بند بئیگ۔ واجہ ریگی وشا تی دیکھ سر۔ ندیستنتی بلے آہانی ساہگا واجہ یعقوب ریگی وشات کنی۔ واجہ یعقوب وشات کہ درود درابت۔ ما قصہ وانی کنگا ایں بلوچی کہ داستانی رجانک بی۔ زان پیداک ایں، من نگندگاں۔ تی توار یایگ ایں، آدم جان، کیسس جاکا مرو۔ نہ، تو واجہ ریگی، تو چیا بجان، وتی، واجہ ریگی جنگی چیا؟ سلام، خیلی ممنون، گوش کشی من به شما۔ مبارک براس۔ من به تار نیاتم، گوش کشیم به شما۔ منتوار، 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 وش آت واجہ۔ گوشی ندیستنتی، بلے آوانی ساہگا چہ دور چو تہاریں دنزے مارگا ات۔ مارگا یعنی حس کنگا ات، مارشت، حس، مارگ، مارشت۔ یہ چونتیں ماہاں پچیا زیورا بید گل محمدا پگر و زگرے نیست ات۔ پرچے چہ ہر کس و ہر جاہ بنگیج بیتگیں ہیال آسر ہما ات۔ چے بیتگ ات؟ کجا سرتگ ات؟ نی گوں وت پکریں کہ اے چند ماہ انت پرچے زان چہ اتفاق کپتگ کہ من اینچو مواظب آں وتی مرد ء، پیسرا پرچے چو نہ بیتگ؟ چو شر زان کہ علت ہمے جنکے۔ ترا چہ مارال ء ترسیت، وت دلانی وترا جست کن۔ ترا چہ مارال ء ترسیت نہ؟ ہاں۔ ماہک ءِ بے پرواہیں جست ءَ، اے ماہک آئی جست کو، آئی وت چہ وطن ءَ کش مکش وپتگ تاں، یک چادرے تمبوے تو۔ نی ماہک ءِ بے پرواہیں جست ءَ آ چہ وتا سست و سست و زیور ءَ چو شاہین ءَ ہز کت، پہ ہان و ہون ءَ کپت۔ ہز کنگ یعنی چکہ ما اندیش کنگ، وت در وت جند ءِ توکا فرو روگ، ہز کنگ شش بلوچی۔ کمکے چو محجوب بیگ۔ چی بیا واجہ؟ خیر ہے واجہ، خیر انشاءاللہ۔ ما کسے وانگا نہ بیٹھ نہ۔ ہما گو چی، چی بیگا ہے؟ آ گالی چی گوشتی؟ یہ تی درد نہ واجہ، بی دی گال تو اگانی بزانے، پر دشموش۔ چی خاص چیزے نہیں۔ معنیش در وت فرو رفتن۔ منت وار واجہ۔ ہز کنگ، ہز کرتن، یکے چہ یکے ہز کن، مثلاً یعنی کہ محجوب بی، جنین مردین گندی ہز کن، مثلاً ناشناسی، گوشن شی ہز کن چہ ما، یکم کہ اندیش کن، کمو وتی تہا روت و یکم کہ تو مواظب بی، شی گوشن ہز کنگ۔ نی ماہک ءِ بے پرواہیں جست ءَ زیور مجبور کو کہ چو شاہین یا گوشی ہز بکن۔ مان اڑے تو بے اختیار سر و سند ءَ گوشتے کہ نہ، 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 پرچیا؟ پرچیا پہ آئی ءَ؟ زان پرچے؟ نہ، نہ، تو پچے چی خیال کنگا ئے؟ پرچے؟ چہ کجا؟ انچو دست پاچگی جواب دات۔ ماہک ءَ گوشت، آ چیزے کہ داں انی دیستگوں، پہ ہمے بنیاد ءَ اے ہبروں کت کہ ترا چہ مارال ءَ ترسیت۔ مارال جنکے کہ نوک آتکہ شانی بازار۔ چہ وہدے کہ آ تمبواں بزاں مئے ہلکہ ءَ مئے ملک ءَ آتکہ، مئے گورا آتکہ، تمبواں آتکہ، تئی مرک بزاں پیشانوگ مجتگ۔ مرک پیشانوگ ءَ گوشن بلوچ۔ تئی مرک مجتگ۔ پہ ہبرا دلت نہ بیت۔ ششت و شود کارا پہ زور و نادلکشی کنگا ئے۔ نہ دلت پہ ہبرا کشیت و نہ پہ کارا۔ آئیا نچارئے، چرآئیا پہریز کنئے۔ مردین بلکیں مزاناں، بلے من چو ترا جنینیاں، بلے من چو ترا جنینیاں۔ یعنی من انچیں جنینے تئیگا مردین نزاناں تئی اے احساسا، تو اے حس یک ترا احساس مارا رہا، بلے من زاناں، من انچیں جنینے تئیگا۔ من سرپد بیاں تئی حسا۔ ہر جنینے ہم پہمیتش۔ تئی ہیالا بلقیسا بہماری نہ کتگ، یعنی احساسی نہ کتگ۔ آئیا ہم پہمتگ، بلے ظاہر نہ کن، پرچیا کہ گیش چہ وتی اندازہ ءَ گم و پگریگ انت۔ بلقیس اے بازار کماشیں جنین انت۔ گل محمد مات ہمے مرد کہ زیور مرد انت، زیور دلاپ انت کہ مارال جنک نوکیں آتکشن بازار ءَ، اش مرد ءَ بوا، ہمے مرد مات انت۔ مارال جن ہاں ہنچو، یعنی ایشی چی گوشن؟ ہمجرات، ہمجرات بلوچی۔ ایشی ہمجرات گوشگ انت، ایشی گوشی کہ پاک زاناں جنین، پاک زاناں۔ مارال وت ہم زان، مارال جن ہم زان۔ ہپوک، ہپوک۔ اپوگ، اپوگ ما دگرا گوشیں۔ نہ، نہ، اپوگ دومی جنین ءَ گوشاں۔ خب ہمجرات چیه؟ ہمجرات کما دو براتاں جنش گواراں۔ خیلی خوب، خیلی جنین خوب۔ شما شد هم، اپوگ ہما کہ مرد همزول، ما شد همزول۔ همزول، آ، آفرین، آفرین۔ همزول پہ ما گوشیں، همزول پہ ہمجرات، درست۔ خیلی خوب۔ ما نگوشیں ما همزول، شما هم نگوشیں۔ همزول دو گوہارے مردا گوشن همزول۔ خب، دو گوہار ببن، دوینانی مرد بن همزول، باجناق۔ همزول یعنی باجناق۔ اما دو برات جن۔ راست گوشن۔ ہاں، ہمشی کرم جان۔ همجرات، همجرات، همجرات۔ همجرات، همزول پرک، همزول مردینان گوشن یاکو۔ جنینان نگوشن همزول۔ همجرات چیه؟ همجرات جنینان۔ مردش براتن۔ دو براسه جان، دو براسه۔ براسه۔ خیلی خوب، خیلی خوب، خیلی خوب۔ من یه خواهشی بکنم، علم جان، من الا درواسی گیر بوتر۔ اگه قرار بیت هر کلمه وسط ما شما بیاین و جست کنین، چون که قصه پاک مزه هم رو تو داستان چه پاک کنی داستان در رو۔ خیلی خوب، راست، کیسه گوشت، کیسه بوانت، بنا نپو۔ واجہ لوٹیں بلوچی یاد بگیریں، اوڑا چے کنیں واجہ اصلا؟ پیسے جند چی دستا در رو شبیب جان۔ یادداشت کن، یادداشت کن، یادداشت کن، کلمات یادداشت کن، یادداشت کن، پدا جست گرے۔ ہاں، یادداشت بکنیں، آخر کیس تمام بود، جستان کنیں، شما جواب دن شرط۔ آ کہ آ لغتی کہ قابل ببی، من وہ گوشاں، بس دروغ گوشگ نہ با نا۔ آ چیزے کہ من احساس کناں سنگین ہے، شما را من مانا گوشاں۔ بل درویں ہبر مانا کنگ نہ با نا۔ گوشی کہ مارا جند ہاں ایشی زانت، زانت بلے پدر نہ کن، پدر نہ کن، مقصد نہ گوشیت، آشکار نہ کن۔ چطور؟ آ چطور؟ جنین ءَ جست کت۔ پدا ما گوشی کہ دیست کہ تئی گوش چو لیک بیت انت۔ مردم داں قیامت ءَ چیزے چہ وتی نزیکاں و چیر دات نہ کنت۔ اول و آہر ءَ یہ پردگ دیر بیت، پدر بیت۔ من و ہما سہ چاریں اولی روچاں پہمت کہ کئے پہ کئے انت۔ انی تو زیور ءَ سر ظاہر ءَ پرست، ہاں؟ آئی ءَ چے گوشت؟ چے گوشیت؟ ہیالی چی انت؟ چیا پگر انت؟ ہاں، ترا صبرو ءِ سر سوگند، صبرو مرد ہمشی، اے جنکے۔ اے بیگواہ جن صبرو مرد جنیں۔ گوشی کہ صبرو نزان خدا دن چونی نی، نہ، دان جرفت نے صبرو کی چوک نے۔ صبرو من نہ، من کی چوک صبرو آنمو چوک۔ آنمو چوک، خانمو۔ آ، صبرو خانمو چوک ناکوزات کے، شی بیگواہ دے گلواں دے ناکوزات کے۔ رئیس قبیلہ نام کلمیشی، خانمو کلمیشی برات ہیں۔ یہ صبرو خانمو چوک ہیں۔ چوک منی اندازہ ہیں۔ خلاصہ۔ گوشنی چہ آئی ءَ چے گوشت؟ گوشت ترا صبرو سرا سوگند، قصہ کن، لوٹاں بزاناں۔ آہاں چیزے نگوشیت۔ ماہوک ءَ گوشت، بلے من چہ نند و پادا ہی زاناں، مقصد چہ مارال نند و پادا من پجا کاراں۔ چارگانی زاناں، مارال چم ہنچیں چم انت کہ ہر چیزے گویاکش ہست انت۔ مقصد ہر چیزے چراواں پدر انت۔ نگاہی، یعنی انچیں نافذیں نگاہی کہ زانگ بیت۔ چمان چہ چو آدینکا گویاک انت۔ ہر چیز آیانی تہا گندگ بیت۔ تہی بدواہ نہ انت، بلے نقطہ نقطہ، آسی بلے چے جنک گوشی؟ ہیالے ہست انت زاناں، منی گمان ءَ اناں۔ تو زانئے کہ آئی ءَ واستارے ہست کہ بندیگ انت، ایشی ءَ تو زانئے نہ؟ آ جنک ءَ گوشت، ہو، چون نہ زاناں۔ گوشی، شر، گڑا پدا ہم چش گوشئے؟ گوشی، اے ہبرانی من نہ زاناں۔ واستار چطور کا ہست، چطور کن، بلے من زاناں کہ ہو بیہار پہ تئی مرد ءَ دوست بی۔ گوشی، لوٹاں بزاناں جنین ءَ گوشت، تو پہ منا سر و تہی در بکن، ترا پہ تئی مردے بزاں صبرہوی سرا سوگندے۔ دنت لہتی امام سرا سوگند، علی اکبر، علی اصغر، امام حسین وغیرہ، ایشان گلگان سوگند، ترا یہ کار پہ من بکن۔ من مدامی لرزگ و دل تپرکہ ہاں۔ دل تپرکہ یعنی مضطرب۔ ہچ شپے وشیں واب اوں نیست انت۔ ہیل اوں کتگ ہر چیزا چوٹکاہی بچاراں۔ تاب و چوٹ، ترسیت و ناجوڑ بباں۔ پہ منا یک گہاری یے بکن، مزنی یے بکن ماہوک۔ داں وتی عمرا تئی مولدی ءَ کناں۔ تئی کوشاں تچک کناں، تئی منتواراں۔ ماہوک ترا پہ کئی سرا من سوگند بدیاں؟ ماہوک ءَ گوشت، شر انت، اشکتوں، اشکتوں۔ سک ہبر مکن، درست مشکناں۔ شر انت، شر انت۔ من گوں آئی ءَ گپ کناں، بزاں گوں مارال ءَ۔ بلکیں چیزکے چہ دپی در بیئیت۔ شاید دل شینی، شین بزاں مقصد۔ شاید دل شینی سرپد بباں۔ شین محمد دل واش ءَ گوشن دل شین مکران توکا۔ پہ ترا ہبرانی دزاں، کارے کہ من ہچبر وتی عمر ءَ نہ کتگ، پر تئی کناں۔ ہے گورئی ننداں، بلکیں وتی دل ءِ ہبراں در بکن۔ بلے اگاں ہمے وڑ ءَ کہ تو ہیال کنئے بہ بی، گڑا آ وہدی چی؟ نہ، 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 جنین ءَ گو، نہ، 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 یہ وڑ ءَ نہ، نہ، نہ۔ من زاناں کہ یک برے